فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فقد قال الله تعالى في القرآن المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الدين عند الله الإسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين معزز سامعین برادران اسلام یت مسجد شریف اسمن چمی گورنچ حضری سون رفیق سفر علم رفیق مولانا بشیر صاحبن کور حکم تو بوس حضر ویس میں زتر موضوع ذہنس من کت پر کر بات اچانک آو میں اک موضوع یو زن میں باسان یہ ضروری ات پر کرو اس کت دوستو سون پرون یو زن مسلمان اوس تحسن ایمان او سٹھا مضبوط ایمان طوفان یہ ہے انقلاب یہ ہے حالات یہاں یوس نے پن ہن ڈلان کہتے اور ازیک زن سون نوجوان مسلمان چھ پرمت لکھمت امس معمولی ہوا جھوٹ یوان یہ گرا ہپر گسان گرا یہ پر گسان یہ ڈنج پر روزان اور بیش امس بڑ بار غلط فہمی کہ بس پرمت لکھمت بہ ہک پن علم سے پانے کہ رائے قائم کرت نتیج گو یہ بوزان کنسن تقریر تو گو اکن بوزن بیکسن کا لیکچر تو گو اکن یہ ڈنج پہ روزان پرون یو زن اس سو پنس ایمانس پہ مضبوط ات کیا وجہ وجوہات عام طور پر ایمان ون پران لوکن کر ایمان چ محنت ولی خدائے پران لوکو کر محنت ایمانس پہ کم اور ولی خدا سے کر محنت دلس پہ اور دلس پہ یل اک پھر نقش گو کھ چیز سہ بدلان اور عزیزن محنت سے گسان سہ گسان بزر سکالر اور سکالر سے محنت کران دماغ پہ تم چھ لاجک دلیل کیا دیوان اور دماغ چھ ڈنج پٹ روزان کی اس لیے یہ عزب نوجوان چھ ڈنج پٹ روزان امس اخ طوفان یوان کرسچن تی ہند یہ تکنی گسان یوہ چھس واز پران تو تکنی گسان رف چھس واز پران تو تکنی گسان بے کان بلا چھس واز پران تو تکنی گسان عام انسانس خطر چھ ضروری سبوچ مین اسلاف کا طریقس پٹ گئس مین اسلاف کا طریقس پٹ گئس مین بزرگ کا طریقس پٹ گئس اور یمو اس دین دیت سو کا طریقس پٹ گئس اس پر سو طریق اپناؤن اس پر نہ طریق ڈالون مثلا بہ مثال کشیر مز ترو ایمانک بیول حضرت عبد الرحمن بلبل رحمۃ اللہ ترونس یس ون بلبل شاہ رحمۃ اللہ سہ کیا سہ مسلکن اہل سنت ول جماعت حنفی اس امام ابو حنیف حسن تقلید اس کر تم پت کر یت آبیری حضرت امیر کبیر میر سید علی حمدانی رحمۃ اللہ سہ کیا اہل سنت ول جماعت اس اور تقلید اس کا سیدنا امام شافعی سے امام
تو وہ امام عثمان اتھے کنا پت حضرت بابا داؤد خاکی اسن رحمۃ اللہ علیہ تم کر محنت یا اچھ بوڑ پیر مانان اچھ بوڑ پیر مانان کہ حضرت پیران پیر شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ تم اس مسلکن مالکی تم اس مانا حضرت امام مالکس یا حضرت امام احمد بن حنبلس تم اس مانا تو اس پز پنے اسلاف روش اختیار کریں اس پز نہ پنے اسلاف روش اور یور ڈالے گڈک مسئلہ چھ اس وچھن اس چھ مومن اس گس ایمانس پر یقین آس پت یتن کرسچن تہ یتن یہودیت یتن بے کہ بلا یتن اس ڈالو نہ اور تم پتہ یل مسلمان روزو اس گسو اہل سنت روزن اہل سنت وال جماعت نبر گسو اس نیانے وچ از زکات نمبر اک ایمان مسلمان مسلمان چھ ز ذمہ داری ہر مسلمان یہ چھ مولوی سے کی یہ چھ امام سے بس کی یہ چھ ایکس تاجرس یہ چھ ایکس مردس تہ یہ چھ ایکس ڈاکٹرس تہ یہ چھ ایکس انجینئرس تہ گوڈنی ذمہ داری چھ امس اشاعت دین اور دویم ذمہ داری چھ امس تحفظ دین اشاعت دین تہ بے اشاعت دین مطلب گو امس دین تہ جائے واتناون یا جائے یہ دین ووتمت چھ یہ ذمہ داری ہر ایکس اور تحفظ دین مطلب گو یہاں کہ دینس مز اگر کن جائے ملاوٹ آئے سار کرن سو ملاوٹ چھ کریں اورجنل پیور دین چھ پیش اکھ چھ اشاعت دین تہ بیاکھ چھ تحفظ تو وچھو حضرت عبد الرحمن بلبل رحمۃ اللہ علیہ تم کیا کور تم کور اشاعت دین دین واتوں نہیں ہو حضرت امیر کبیر میر سید علی حمدانی رحمۃ اللہ تشریف کا چون تمو ختلان پہ ایران پہ ان تشریف اور سوس نہ عام انسان کی سوس اک بڑے گرو چشم و چرا خان مول اس بڑے خاندان نفر اس سادہ تو مزوس سو تت پہ یور ام کر محنت بش مشقت برداشت پائی دل کیا حالت آسے تم دہ اگر تم گمت آس کان یور لداخ سائڈس آج چھ گاڑی مز تور گسن مشکل آج چھ گاڑی مز تور گسن آز تم دہ کت کن اون وہ حضرت و تشریف خبر پائی مبارک اسا بوٹ لگت خبر کی کھین چنک انتظام اسا گرمی سردی کزا کر تم برداشت سہ آو یور بہ دما یت بستی ایمان اور تم سن برکت چاد مسلمان اتھے کن اس ذمہ داری کہ اس کرو یہ دین کت واتن تمن جائن یمن جائن یہ ووتمت اشارہ کر پت اگر خدا نہ خاصہ کھانا دینس من ملاوٹ کر دین چھ بے پن شکل مز واپس آن اور یہ محنت تہ کر یہ ولی خدائن تمس اس ونان حضرت سلطان العارفین شیخ حمزہ مخدومی محبوبی رحمۃ اللہ تم کیا کر کم یل کینسو لوکو ہاتھ ہسا ملاوٹ کرے ایم دبرک نا اس سوئی عقید یس عقید دساو اس حضرت امیر کبیر میر سید علی ٹھیک تو گویا کام چھ اس آگو اشاعت دین بیا کیا گو وہ اشاعت دین کس کہ جس میں سمجھاؤ کت اشاعت دین اشاعت دین کر س یا زن پان پنس دینس پہ ایمان اس یقین اس یس یقین آسے نسا یس دین بہ اپنا چھس یہ صحیح دین یس نہ یقین آس تس کیا گھس تس پریشانی مثال دم بہ کہ انسان کھ تجارت کران مثلا اک انسان تم بنو فین یہ فین وول کوشش کران میون فین گھے ہر گرس وات یہ اخ ایڈورٹائز کران میڈیا ذریعہ اخ ایڈورٹائز کران اگر امس یہ چیز پیور امس خوف کی نہ پلس ول سن خوف نہ بیس لیکن تمنا یہ فین گھے وات گرس مز یہ کیا کران کوشش بےدرک محنت یا اخ انسان مثلا اس وی کت کر مسال کم بنا اگر یہ مسال صحیح بنا اور یہ کوشش کران یہ گھے ہر گرس وات یہ کر ایڈورٹائز کر خوب ایڈورٹائز کر یہ کر ایڈورٹائز تیل
کھل پٹ کر تیلی کام یل امس اعتماد اس مینس مسالہ چن کام ملاوٹ وغیرہ اور اگر امس روت اس مچ ملاوٹ یہ کھچ یہ کن چور چور پاکی کھل پاکی نہیں یہ تو ایکس تجرس یل پن تجارت کے سامانس پٹ اعتماد بروس سچی کوشش کرا یہ گسے ہار جائے واتن اور تمشن کشن خوف آسان ایم خود زیادہ یقین گس ایکس مسلمانس پنس ایمانس پٹ آس پنس اسلامس پٹ آس اد ہک یہ پن اسلام بیکس دیت اد ہک اسلام تعارف بیکس نش اگر امس گوڈت خبر میون مذہب چھا ٹھیک ہے گیت یہ ہک نہ بیکس کت کر یہ خوش یہ ہک نہ کرت کت گیت سون اسلامی تاریخ چھ بنا سون مسلمان تاجر اس آسان تاجر اس تو بیکس تاجر دیوان دعوت یہ اس آسان ملازم ملازم اس دیوان ملازم دعوت یہ اس آسان مزور مزور اس دیوان مزور اس دعوت کیج امس اس پتا میون پروڈکٹ چھ بالکل ٹھیک اتن کوئی قسم پریشانی یہ چھ دوئی قسم سمجھو اس نمبر 1 خدا صبر ون پانے ان الدین عند اللہ الاسلام دنیاس من یتیا دین تہ مذہب چھو تم ما چھو سارے کھت بہتر اصل اوریجنل صحیح دین صرف کس اسلام بے شونکا یہود تسن کرسچن تسن بدھ مذہب تسن ویگا مذہب تسن نا نا اسلام اس مقابل ما چھو کہاں تہ مذہب صحیح اور اس کرو شکر خدایا شکر چھ چہ دتو تہ دین اسلام وچ سوال ہے تو چھو جہازس کھتمت یہ بچہ جہازس کھتمت امس اکہ طرفہ یہود بیک طرف چھس نصارہ امس تزگن تہ ذمہ داری امس ون ثہ کر سا میون اسلامک تعارف بوز میون اسلامک تعارف تلس ثہ کتھ کانہہ کرکھ یل ثہ فرض چھی اشاعت دین تہ چھ بیکس دین ون تلس ثہ کتھ کانہہ دتھس اسلامک تعارف ثہ ونہس تس قرآنس من چھ آمت ان الدین عند اللہ کہ اصل دین چھ کس سونی بہ چھس قرآن مانا مے سمجھ آو ثہ کور چون دین کتھ کانہہ چھ کیا چونی دین چھ مذہب باقی دین چھ مذہب برحق چھ نہ سوال کبتر میانی کتھ پی نمس بچس یا یمس بچس یمس بچس امس کن جائے گھسن امس ضروری تت دینک تعارف کرن اشاعت دین کہ یہ لیکن اشاعت دینک مسئلہ چھ یہ کہ یہ کر اشاعت دین ون لوکن امس کر کان سوال مے سمجھا تو چونی مذہب کیا چھ برحق چون کیا چھ مذہب برحق سنس مز کیا خامی چینس مز کیا کمال چھ یہ گسے کم از کم اکس مسلمانس پتہ یہ چھ یوت بوڑ مجموع تلس تہہ مز ونا بہ کانس تلس و تھوت سمجھاؤ مے چونی مذہب کیا چھ یہ چھ ضروری اکہ اینگل سمجھاؤ ات ہکن مختلف انداز وچھن مے سوال کہ بہ دما تہہ تھوڑا سا اکھ صورت اکھ تو ہی کریو غور میون مذہب چھا برحق کنہ میون نہیں بلکہ میون ہی مذہب چھ ژہ کتھ ہیکس سمجھ یہ سمجھنے کرو اس آز کوشش یہ یہ بہ ون تیت آس باقی علما چھ بے کم سمجھا ما باقی چھ بے کم بہ سمجھا تتھ کن زن کم از کم تھوڑا بہت پتہ گھسے مے یہ چھ سون لوکڑ بچہ یہ چھ معصوم بچہ یہ چھ معصوم امن چھ بتھ پکن ذمہ داری چھ عمرے بچن رٹن اس پڑھ مت لکھمن چھ رچی ام چھ کہ دنیا سفر کران دشن کھوور چھ امن اشاعت دین کری دعوت دین دین دن کت کنان امن یل سوال گھس من چونی مذہب کیا چھ برحق میون کیا چھ برحق کہین تین امس گھس تھوڑا بہت تمک شد بد کا مشکل چھ اور بیتھو یاد یل انسان دین ست لگان چھ یل یہ پنن پان دین خطر قربان کران چھ امس چھ اللہ تعالیٰ پانے تراون دلس من ذہنس من کی کت یم سیت یہ دینچ کم کران تہہ آپ وچم سن علاوہ ول علاوہ ول عام طور پر ان پڑھ زیادہ پھر لکھمت لیکن یل یہ علاوہ ول پتہ ٹائم دان تیت تقریرا کر لوکن ودن یہ کس امس کرنا یہ کت امس پان پورن نہ یل یہ لوگ رب العالمین طرف کیا چھ گھا پہ دلس من گھا الہام دماغس من یا رس رس کت اور یہ رس کت امس ہکان بیس متاثر تھی کرو اراد اس ہسا کرو خدا سن دینس کی نت کی خدمت گھر پکناو گھر چھ ٹھیک گئی لیکن گھر وسی نت سی بہت زیادہ کرو پن پان وقف کم خطر
تو وہ کیا سمجھو اس کا میونی مذہب کیا ہے برحق تو عید الفطر یہ اس کرو غور اسلامی کیا ہے مذہب ہے یہود ایستان نصاری ایستان بدھ ایستان ہندو ایستان کیا نام سکھ ایستان یمن دمو اس دعوت بھیا تھی کتو سن مذہب پہ غور جبر ما چھس آز ما چھ جبر چلی نا سون اسلام چی نا جبر اسے ون قرآن پن لا اکراہ فی الدین دینس من زبردستی تک سون دین چھ دل سے مان اور دلس پہ ہکن جبر گھت کان ہک دلس پہ جبر گھت سون دین یہ مان دلائل سیت قوت سانی مان مثال سمجھا بہ ٹائم تو مختصر بہ کر کوشش ات مختصر ٹائمس کا سمجھانس اخ بزرگ لیکھان دپان یل روسس مز آو انقلاب روسس مز آو تم تک کس انقلاب آو کم نظ مقصد کیا اس کم نظ مقصد اس خدا صب چھ کی خلاص اس تہذ گھن خدا صب چھ آت وچھو کم نظر کیا مطلب لا دین اتھش خدا صب چھ ہم وچان ترقی پرقی بہ خدا چھ نک اوت یل کرونا آگ پتہ کیا ووک پتہ کیا پوشا تک وہ من ات لگا سو کیوم پیوم کھین تو مکلے سو ٹیکنالوجی ٹیکنالوجی مکلے ساری وہ تر تو یل کمنز مسل کیا اس خدا صب چھو نو گاٹ خدا نکا نوز دل اور ہمو کر محنت یل ہمو ات پہ محنت کر سختی کر لٹریچر بگرو لٹریچر ووت کشیر کشیر مز باضابطہ ممبر بنا کمک کمنز بنا ممبر لٹریچر پھیلا یہ ہمو کور جبر تھی اور یہ جبر گو یوت مذہب دار ہم دبیائے مذہب دبیاو نہ روز تعلیم نہ روز قرآن نہ روز حدیث حالانکہ اتن یمو کمنز آو روس آو تک بڑ بڑ علماء آمت یہ اس بڑ محدثین تم کتک سون امام بخاری رحمۃ اللہ یہ کتک روس اتھے کن بڑ بڑ محدثین فقہ درائے مز عروس مز لیکن یل انقلاب گو تت رود نو اسلام نام نشانہ باقی مذہب دار تھی تت چلو تمن کیا اس مذہب لیکن اس خدا صبس کھین نت کی مانا یہود مانا چلو پتہ عزیرس تہ ست مانا عیسی مانا تم حضرت عیسیٰ تہ ست مانا ترے خدا باقی مذہب دار تہ برہ ہم دب سری مذہب دار تت تھوک نہ مذہب ناو نشانہ لیکن یل پتہ روس پھٹ تمو روز تم کوش پٹ کہیں تن مذہب لوگ بیس زندہ گھ مذہب لوگ بیس زندہ اڑم بچو پن ایمان اڑ گئے بچے یل مذہب لوگ بیس زندہ گھن وہ درائے بین ملکن ہند مذہب دار اس ہسا کرو پن مذہب تعارف روسس مز اس کرو پن مذہب تعارف خاص طور پر خدا دم خدا ہسا تاز ہم خدا سری مانان درائے مذہب دار کت روس کم خطر اس دمو پن مذہب درو مسلمان تہ درو عیسائی تہ درو یہود تہ درو ہند تہ درو سکھ تہ درو بدھ تہ درو اتھے کن کم کم آسان دپان یل ہم درائے تو ہم سمکھا اکس جائے ہمن گو سارے ملاقات اکس جائے یتھے ہم ملاقات گو ہم لج اخ چکوت اور دپنس ہے ہوتیا دماؤ تتیا مذہب سنم کٹ بہ دماغ مذہب دعوت سہ کتو بہ دم پنہ مذہب دعوت سہ کتو بہ دم پنہ مذہب دعوت ساری درائے کم خطر پنہ مذہب دن کیا دعوت یتھے ہم دعوت دن خطر درائے پانچ نفر آسنا شے نفر آسنا کم تم ون توت بنوین کان زٹھ توت بنوین کان اللہ والے کت امیر زٹھ یس ماتن من تھی اور ہوں دپان یتھے ام رائے دس ام دن سوئی زٹھ کو گوس سوئی یہ کا سنک پھرن نل یم یہ مشور دیت دوک سوئی گو بہ کیا ون نہ بہ بن کی یسان بنون کی لیکن ہم چس نو تراوان ام ون چلو بنوس بہ تھی زٹھ لیکن بہ گسا زٹھ آسن بہ گسا نو لورِ دستار آسن کہ لورِ تھوک دستار لگت کرون چھو تہ پانسے ناو کھلو کہند بہ گسا فل فلیج خود مختار کیا آسن زٹھ آسن کا فکر دن
بگسا کوتا سن زور خود مختار بگسا نا سن یہ ہے کہ کل چلاوا چھو تے پانے کھالا چھو منس نا وس دو نیار سو گو پھل پھلے جو کیا گو یہ لی پھل پھلے مروٹ و اتھارٹی دو یورو تو تو کو درام دو نس روس کیا اس در روس تد کرو اس مذہب خدا سن پرچار دار اے ونہ کہ تو شنو پان وے تے رانان کی تو شو پان وے اتفاق دو نا یو چھ ایک طرف نصارا چھ ایک طرف ہم اس ونا کافر چھ نیمس ونا کافر مسلمان چھ سارے ونا تو چھ نبر تو ہی کت کنا تو متضاد نفر ہے کنا تور گسی دا بس کر تو سور سوال یوس میں امن سورن سوالن جواب دی ایم مطلب گو تم سندی مذہب چھ برحق اور سوئی ہے سہ ہیک تور گسیت پنن دینک پرچار کرن ادھر چھو تو امیر اومن دپاس ٹھیک تکیاز اتی آسہ مذہب نمائندے درامت اتی آسہ عام درامت نفر کہین تن اومن دپاس ٹھیک کر سہ سوال کس ژور اس جواب دی سوئی سوزن کیا کور امس سوال دو مے ون تو گوڈنک سوال گو سوال امیر کرا سوال تھی ون تو تھی تور درامت جواب دیزو تو مے یا تو گھس تہذ مذہبی کتاب من لکھت آسن نت گھس تہذ پیغمبرن آس کت ویم یا تو گھس آسن کت من لکھت کتاب مس نت کتے آس پن عقل چلے زیو نو تھی عقل ست ون پریت کھان بہ چھس ٹھیک تہ چل نی تہو ون مذہبی کتاب من لکھت تہو ون مین پیغمبر سی کت دس آ ٹھیک انے کت کس چل کت چل نی کہ کت چل مین مذہب مینس پیغمبر سن مانہ کتاب ہز کت چل دو یہ تسلی کر گوڈنک سوال ونو سہ سندس مذہبس من لکھت میون مذہب چھ پور عالمس خاطر کیا کہ سندس مذہبس من لکھت میون مذہب چھ پور عالمس خاطر دیو سا جواب لیکن دون کبر چھ جواب کتاب سے ٹھیک گوڈنک روٹک یہود ونس یہود گو یہ زن مانا سیدنا موسیٰ نبی علیہ السلام اور کتاب کس امن تورات امس جواب دن کم من تورات من جواب دن اور بیس کم من جواب دن موسیٰ علیہ السلام فرمان من سن تو متعلق حدیث دپان چلے کلان یہ دیوان توراتس پھران ورق چلے کلان ارق پھٹان کس یہودس اتن کہاں آئے تھا یت من یہ لکھت آسے یہود مذہب سے کمن خاطر پور عالمس خاطر امس پھٹان عرق اچھ وچان حضرت موسیٰ سن سنت تات من حضرت موسیٰ کن جائے فرمومت میون مذہب سے کمن خاطر بلکہ تت الٹ لکھت کہ موسیٰ علیہ السلام آو سوزن صرف بنو اسرائیلس خاطر کس خاطر بنو اسرائیل گئے سیدنا یعقوب نبی علیہ السلام سند اولاد سو کوکن گھن بنو اسرائیل یتھ یہ جواب پریشان دس دس جواب دس نا یہ کی موسیٰ ونان پان دس نا دس اد کیا لکھت دن تک لکھت موسیٰ سن دین یہودیت تورات یہ صرف کمن خاطر دس ث ون تو روس مت کت گئے یعقوب سن اولاد تو بنو اسرائیل سہ کت گھس تپائل تور گسا یہ تور ارے تور گھن ضرورت پھٹ اس کن جائے تورات من لکھت میون مذہب کمن خاطر یہ کم خاطر صرف نوہی کی ہایت کت من توراتس من نوہ موسیٰ علیہ السلام یہ فرمو بلکہ تمو الٹ فرمومت میون مذہب کمن خاطر مکلیا واقع روٹک وہ عیسائی عیسائی مانان کس عیسیٰ نبی علیہ السلام امن کتاب کس وات سا عیسائی اہس یہ مذہب دار وات سا عیسائی دے سا جواب ہاو سا انجیل من چون مذہب پور کائنات خاطر اور یا یہ ون تو حضرت عیسیٰ وون میون مذہب کمن خاطر یہ دیوان ورقہ ورقہ پھران کت کتاب انجیل مکلے ساری ورق دانی کرت زمان موسم کس چلان چلے کلان من تیر امس کیا پٹمت عرق عرقہ عرق نیران پھٹان کہو دلیل نہ یہ کہین لکھت اد حضرت عیسیٰ فرموا دس نہ تم تہ فرمو نا کی ادھ کیا تک لکھت انجیلس من یہ کہ
بنو اسرائیل گن گمراہ چھ گمت حضرت موسیٰ سن قوم عیسیٰ علیہ السلام سے ڈیوٹی تم نے ہدایت کریں بیس تم نیبر نیر امس کت وات صرف عمرہ گمراہ کم بنو اسرائیل گمراہ ام نیب نیبر امس نیر بلکہ انجیلس مجھے یہ لکھت اللہ بچائن ہک پیغمبر یوت لیکن لکھت تک من لکھت کہ اک دہ آیا خاتون اخ تون حضرت عیسیٰ یہ بیمار امس دیت پھوک امس دیت دم یہ بنو اسرائیل شر کہ نبرم دپ نبرم بہ دم پھوک بہ صرف کم خطر آ دن یل چون مذہب امن بیین خطر کی تھی ہوں نا بیس پھوک تہ بچار دیت سو کت تپال کت ما ہوں جواب دس اور کن جائے پوچھ تو کس کرسچنس آج کرسچن ونان بہ کیا افلاطو ونس ہاو مکلیا یہ یل بڑ مذہب ز مکلائے وکس سکن چھا کھا مسل تمہن دہل تہ بجان تو رات تہ گئی بہہ بجتی تم اور ہمن ہندین تمہن کتیا کروڑ تک پتہ کی کروڑن من کیا تمہن آ بدن تہن چھ مذہب کی تمہن ٹھن بائن اکی بین تمہن کیا پریشانی اکی خانداری تمہن پریشانی اگر تہ پتہ آہد مذہب ساری گئی پھیر چھٹس من گئی ساری یل ساری گئی پھیر ات ڈکس کران مول بھی اور کس گھس نمائند یہ کرنا ڈکس تحجز وتھن بچور ہو مولوی صاحب بوز سا پتہ سوال دس کیا سوال دس سوال تر آمت دین پرچار کرنے خطر ث ون چون مذہب چھا پور دنیا خطر اور ہاؤن چی کت مز پنہ کتاب مز اور پن پیغمبر مسلمان سن کتاب چھ قرآن پاک اور مسلمان پیغمبر حضرت نبی پاک دپان یہ مولوی تم اچھا یہ سوال چھ پر بوس یہ پران آیت وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا پیغمبر چھ پور کائنات خطر وما ارسلناک الا رحمۃ للعالمین قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا او لوکو بشو کائنات پیغمبر بوزناواں بوزناواں حدیث حدیث بوزناواں میون پیغمبر چھ نہ صرف انسان خطر کی چھ جنات خطر کمن خطر تہ پور کائنات خطر بیس چھ نہ اتہ کس پران چھ آیت تیچا سون پیغمبر کمن خطر تل حض ون تو تھی گوڈن سوال گو حل اسلام کم خطر پور کان دلیل کتس قرآنس من اور دلیل کت مس حدیث مز مثلا سون عقید خدا صب رب العالمین کن سہ رب المسلمان سہ کیا اور قرآن خدا للعالمین کمن خطر عالمس خطر ہدایت اور میون پیغمبر رحمت لل کن صرف مسلمان اخ سوال گو مختصر حل گوس اخ سوال گوس حل ات ما ہک بیک جواب دت آ ہوں نا جواب دت کت گئی حل بوجھو دم سوال چھٹ چھٹ کر بہ کر کچھ ٹائمس من ختم کرنس دم سوال کور تھی ون تو پیغمبر پیغمبر سن پیغمبری لگان تیل پتہ یل سہ پیغمبر معجزہ آئے پیغمبر سنز پیغمبر چھ لگان تیل پتہ یل سہ کیا ہائے پیغمبر موجزہ گو سہ چیز اس بیا ہک نت اگر تہد پیغمبر پیغمبر چھ پور عالمس خطر اور ونک تہت پیغمبر تیل ہائیو سہ مے تمس پیغمبر سن موجز لیکن سہ موجز ہائزو اس تت پہ ونک تہت موجود تیز یل موجزہ ونک تہ موجود مطلب پیغمبری ونک تہت کیا اور اگر پیغمبر سیت موجزہ اس موجزہ گو ختم یہ مطلب گو موجزہ تہ گو ختم پیغمبر سن پیغمبری تہ کیا گئی ہائیو سہ مے تھی کیا موجزہ تم سہ کیا گئی ثابت موجزہ سہ گئی ثابت پیغمبر اور موجزہ ون تہ ثابت یہ مطلب گو ون تہ کیا سہ پیغمبر خبر کت طرح فکر موجزہ سہ امس ہاون لیکن کس موجزہ اس ونی تہت موجود آ موجزہ اس گو یتھ ام وون موجزہ ہائیو یہود گو کھڑا بہ ہاؤ موجزہ لیکن ام کیا لگن شرط اس ون تیت یہ ہائے موسیٰ سن موجزہ موسیٰ بڑ بڑ موجزہ کیا موجزہ ہائن تم وون پنس قومس خطر منو عزاو تھر وانزلنا علیہم المنہ یاد چھس منو سلما دپس ہاؤ کت امس وون قومن اس حض لگ تریش اس دریش قرآن سے ونان امس وون فقل نظر بیاساک الحجر